ݙکھا اے ماحول۔ چلدا پئے۔ ہاں، ملک۔ ملک، لائٹ کائنی ساری۔ اوئے بھائی جان، بڑی گرمی ہے سائیں۔ اڄ سارا دل کیتے اساں ونڄوں تھاں۔ اڄ اساں چھٹی کیتی سے ہسپتال وچ ڈیوٹی دی۔ اساں آکھیا اڄ سکون مریسوں، ریسٹ مریسوں، جیڑھے ݙو ترے تھکیڑے ہن، او لہیسوں۔ اوئے ہوئے، ماحول تاں خراب تھی ڳیا۔ کیا بݨاوݨا ہے؟ چھٹی خراب تھی ڳئی ہے۔ چھٹی خراب کیا لالا، ساری وار تباہی پھر ڳئی ہے۔ اوئے۔ ایݙی گرمی قہر تے نندر کائنی ہے، اݙوں ذلیل تے۔ دعا کر، ایݙے اپݨی تصویراں، دعا کر کہ بورنگ چلدا پیا ہووے۔ بورنگ۔ فون کیتا، پتہ کیتا ہے؟ فون تاں کائنی کیتا، بس ایویں قسمت ہی ہے اپݨی۔ اچھا۔ السلام علیکم viewer, welcome to Shabbir Brother YouTube vlog. آؤ جی، اڄ تہاکوں ݙکھینے ہیں، اڄ اساں گرمی ہے، اڄ اتنی وݙے زور دی گرمی ہے، جیندے وچ اساں ذلیل تھئے ودے ہیں۔ ہک تاں آدم آنے لائٹ کائنی، لائٹ دی وجہ توں اساں لائٹ کیوں کائنا ہئی؟ لائٹ، میں سُݨیا آہدے پئے ہن کہ او جیڑھی زیارت ٹپسی 10 محرم کوں، تے ایں وجہ توں یعنی کہ انہاں نے یعنی کہ واپڈا والے نے نا، کہ تاراں چینج کیتے، پلاسٹک دے تاراں پاتے تاکہ جیڑھی زیارت ٹپے نا، ہاں، ہاں۔ او ہک تار یعنی جیویں ترے تاراں کٹھیاں یعنی کہ او چلن نا، جی ہاں۔ او ترے تاراں کوں کٹھا یعنی کہ موڑ کے انہاں نے کٹھا کیتے تاکہ ہکا تار چوں ساریاں کٹھیاں چویاں ونڄن۔ اوئے ہوئے، علی بھائی، بھر جو بھی ہے یار، لیکن تھی ذلیل ڳئے۔ لالا، اڄ چھٹی کیتے سے، چھٹی کیتے سے، اساں کہ چھٹی کیتے گھر سکون مریسوں۔ اے ݙیکھ، اے حشر ہے گرمی کولوں اللہ دے بندیا۔ رات اساں کہ رات ہݨ کوئی تھوڑی تھوڑی ہوا چلدی سکون کریسوں، ݙینہہ سکون، رات تاں جلوس ویسوں، او لائٹ کائنی ساݙی وار۔ ہر حالات یار، گرمی انتہا کیتی کھڑی ہے۔ گرمی دی انتہا کیا ہے لالا جی، یار ذلیل تھی ڳیا مذاق علاوہ۔ اے ݙیکھو کہ اساں ہݨ یعنی کہ دھاوݨ آئے کھڑے ہیں، اے قہر دی گرمی ہے، ساݙی وار اندر گھر ٻہہ ٻہہ تھک ڳئے۔ اݙوں لائٹ کائنا ہئی، اݙوں حبس، اݙوں گرمی۔ ہݨ سئیں وینے ݙیہدے ہیں ٹیوب ویل تے کیا رش ہے، اتھاں وی لڳدا ہے اتھاں بڑا رش جتھاں ہوسی۔ پہلے ہوٹل کیا ڳئے ہیں ایندے اتے بورنگ دے، او تاں ہئی بند۔ چلو، ہݨ اے بورنگ ݙیکھو۔ ٹیوب ویل تے ٹرائی کرینے، اللہ کرے اوپن ہووے۔ کوئی دھا گھنوں یار، جسم ٹھر ویندے۔ تیرے ٻال بھڄدے ویندن۔ اے ݙو ویندے پئے، ٻال بھڄدے ویندن۔ گرمی کولوں ٻال ہی اکے ودن۔ اوئے ہوئے ہوئے۔ اللہ دے بندیا، قہر دی گرمی پوندی پئی ہے۔ قہر دی ڈگری پتہ کتنی پڄی سورج ݙکھا ویور کوں، کتنی تیز دھپ ہے اللہ دے بندیا۔ سورج اکھ نہیں پاتی ویندی سورج۔ ہائے ہائے۔ ایݙی قہر دی گرمی ہے۔ چلو سئیں، ول ملدے ہیں دھا تے۔ ٹھیک ہے لالا۔ ٹھیک ہے لالا، اوکے، بائے، گڈ بائے۔ اللہ حافظ۔